السلام عليكم الاخوان. بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كيما صرات العاده باش نشوفو كينتي نتاع غدا. وافقتنا الظروف باش نديروه هكا كفيديو. دونك كاين شويه هاد الوقت نتهزو الفرصه ونشوفوه كفيديو كيما كيعجبكم ورقه والسيلو. دونك قبل ما نشوفو الكينتي نتاع غدا ندويو على ديال اليوم. بالنسبه نتاع اليوم كان كينتي قاصح وصعيب بزاف. دونك هذاك اللعب اللي عطيتكم امبارح في اليوتيوب لعبت منه. جبنا شنو سميتو جبنا 7 5 15 لسوء الحظ ما جاوش في البونيس. بالنسبه للجروب اونلي كاين تي فيب ما عندي لا 10 لا 14 حاجه ملي ما كتكونش عندي راه ما عنديش. دونك كيبقى النسيان. شوفوا نتاع غدا اللي غيكون في اونغاين سواسي 2150 مترو 67000 نتاع الاورو كاروسا ديبار اوتوستار. Donc on commence notre quintet avec le numéro 1, c'est Dessert Castel, l'entraîneur des Smith, le jockey Eric Raffin, rentrée مجالس 5 شهور، تبقى عنده 8 6 et 5 زيادة على ذلك خسر مع 6 3 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Equinox Gial, l'entraîneur d'hier soir, le jockey David Thomas, déféré de 4, mal de 7 ans, distancé deuxième et sixième في la musique نتاعو. Donc خاسر مع 9 5 7 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 3, c'est Conchita Genio, l'entraîneur derrière, le même entraîneur, le même driver, déféré postérieur, que ce fait 1002 9 ans, 0 6e, 0 distance في la musique نتاعو. Donc pour moi كتبقى خاسرة مع 9 رابحة 1 6 ou 5 déjà. pour moi ما ديسيزيون قتلها في خطرة وغادي ندير خانة هنا اتونسيون وغادي ندير فيها وغنعطي لاباز شفويا. بالنسبه اللي سمع الفيديو اليوم غادي نعطيو ان شاء الله لاباز. دونك الطروا غادي ناخدوه هنا وغندخلو جميع النومرات اللي يقدروا يتلعبوا كالله نحصلوا الكينتي نتاعنا. Donc, بعد ما خدينا الطروا attention, on continue avec le numéro 4, c'est Diamond Dollar, l'entraîneur Gods, le jockey Franck Nevar, déféré des 4 كما كنشوفوا هنا لي كورس نتاعو كلهم في المونطي. عنده واحد الزيرو في لاطلي هنايا مي كيبقى كعود براني متقدرش تجي وتقتلو بلاصتو هنا في attention. Et on continue avec le numéro 5, c'est Dacha, l'entraîneur Rolt, le jockey Les Bourgeois, femelle de 8 ans, 0 2e, 0 8e distancé. تبقى عندها واحد 4e et 2e كسبة ليا تما. دونك بور موا 5 خاسر مع 9 و 3 ورابح 7 وديجا رابحتها 3. بور موا اوتوماتيكمون هاد 5 غادي ناخدو هنا كطوكار. Et on continue avec le numéro 6, c'est Chris Condis, l'entraîneur Sénet, le même entraîneur, le même driver, déféré des 4. كتبقى عنده 8e 0 distancé et 2e في la musique نتاعو déféré des 4 كيبقى خاسر مع 3 ورابح 3 و 5. هادوك الكورسة حيت كاينة عند وحدة لقيتها عند 5 وحدة عند 3. دونك رابح 1 3 5 وخاسر مع 5 و 3 automatiquement pour moi c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Donna Viva, l'entraîneur Dominique Lecno, le même entraîneur, le même driver, déféré des 4 femelle de 8 ans, 7e 6e 5e 4e في la musique نتاعو. donc pour moi 7 خاسر مع 9 5 ورابح 8 2 automatiquement غادي ناخدو لكم كطوكار. Et on continue avec le numéro 8, Charme de Star, l'entraîneur Grotte, le jockey Anthony Barrière, 9e, 2e, 1er, 0, 6e, 8e et 0 0. Pour moi, خاسر مع 7 اللي هو دونا فيفا. Donc automatiquement هاد le numéro 8 غندير وحدة دونا فيفا هنا كطوكار. Et
on continue avec le numéro 9, c'est Denishor Devif, l'entraîneur Thomas, le jockey Alexis Abrevard, malgré 0-0 عنده deuxième, quatrième, deuxième, cinquième كلهم زوينين ونقيين كيبقى ديفيري انتيريور malgré دوك الزيروات راه ضارب 3 و 5 و 2 donc automatiquement pour moi le numéro 9 c'est un outsider قدر يفيق من داك الزيروات نتاعو. Et on continue avec le numéro 10, c'est Cesario Bello, l'entraîneur Philippe Dogard, le même entraîneur, le même driver, il n'est pas dévéré, كتبقى عنده 3e, 5e, 6e et 3e في لا ميزيك نتاعو اونغر دو 9 مالغري النمرة 10 كيبقى خاسر ما 12 13 لي وما صحاح. دونك بور موا وفي لوطوستار و لو ميم تيران لو نيميرو 10 غناخدو هنا كا اوتسايدر، غالبا كنقتلو في لوطوستار مي دابا خديتو كا اوتسايدر. Et on continue avec le numéro 11, c'est Oro des Chenaux, donc la famille Chenaux, l'entraîneur Le Maire, le jockey Mathieu Abrevard, déféré postérieur, en garde de 7 ans, premier, 3e, 4e, 5e et premier. Donc pour moi, 11 خسر مع 12 بوحدو، مي راه غادي ناخدو لكم غدا ك favori. Donc le numéro 11 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Copsy, l'entraîneur Dominique Lecnon, le driver c'est Gaylor Mene, premier, 3e, 3e, premier et premier في la musique نتاعو. Donc pour moi هاد 12 le même entraîneur ديال Donna Viva 7. Donc كيبقى رابح 10 13 et 11. Automatiquement pour moi le numéro 12 c'est un favori. Et on continue notre quintet et terminé avec le numéro 13, c'est Elite Deuxiel, l'entraîneur d'hier soir, le jockey Franck Auvry. كتبقى عنده 2e 9e 8e 4e في لا ميزيك نتاعو، كيبقى غالب 10 وخاسر مع 12 وقيلا لو ميم اونترينور ديال ايكينوكس ديال لي هو 2. دونك بور موا اوتوماتيكمون هاد 13 غادي ناخدو كا اوتسايدر. وبالنسبه لاباز اللي غادي نلعب بها غادي نختار النوامر الكبار اليوم. دونك غادي 2 4 6 7 8 يعني 10 نوامر الا بغينا نلعبوهم. غادي ناخد لكم كاختياريات لاباز 11 12 12 10 وغادي نزيد هنايا 12 على بليكم بدو باس. غادي ناخد عاوتاني 11 12 10 وغادي نزيد معاهم 8 وغادي ناخد عاوتاني 11 12 10. يعني اللي عنده فلوس يقدر يلعبهم كاملين، اللي ما عندوش راه يقدر يلعب وحده فيهم. غتبقى الاختيار ديالو هو من هاد لي 3 باز اللي حطيت. دونك 12 غنزيد معاه 8 9 اي 13 5 7 3 4 اللي بغا يزيدو. بالنسبه لينا حنا في جروب اونلي كاين تي فيب وكنلعبو كتار من هادشي. دونك هنا عاوتاني عاود 8 ديما 12 9 بغا يلعب مثلا على يشدو 2 مرات ولا 3 13 5 7 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 احس معاودة لا هنا 12 عاودتو عفوا بلاتي هداك اللي بغيت ندير انا هو 13.
دونك كما قلت لكم كان هنا واحد الغلط انا صححته، ما جاتني واحد لابيل تقطع الفيديو، عاد غنسودي هادي مع الاخر. دونك هذا راه 13 ماشي 12، كتبتو جوج مرات. 11 12 10 13 اكس مع 8 و 9 و 5 و 7 و 3 و 4. 11 12 10 8 اكس مع 9 13 5 7 3 و 4. 11 12 10 9 اكس مع 8 و 13 و 5 7 3 اي 4. دونك هكا الاخوان غنكونو سالينا لي باز اللي عطيناكم هادو كاختياريين. قلت لكم بالنسبه اللي بغا ياخد من هنا ويدير لا باز نتاعو راه خدينا كفافوري 11 12، كاوتسايدر 9 10 13، كطوكار 5 7 8، وفي اتونسيون خدينا 3 و 4. بوغ لي ترونجي على كوتي فافوري سي 12 11، على كوتي اوتسايدر سي 9 10 13، على كوتي توكار c'est 5, 7, 8 et attention le numéro 3 et 4. donc بالنسبة للعب اللي باليا دابا جو ريبيت، خديت 11 12 10 13 اكس 8 9 5 7 3 4، خديت 11 12 10 8 اكس مع 9 13 5 7 3 4، وخديت 11 12 10 مع 9 اكس ودرت 8 13 5 7 3 4. دونك انا كيبانو لكم هادو شي نويمرات معاودين، انا كنلعبهم هكا باش كيقدر يطيح عندي يعني جوج دي زوردرات، طيحوا عندك بونيسات بزاف. الا طاحت لاباس طاحت راه كنخسرو. بالنسبه لهاد اللعب هذا بالنسبه للجروب اونلي كاين تي فيب راه قليل ملي كنلعبوه، حيت كنلعبو 8 طوال، كنلعبو الصحيح، كنلعبو شحال من حاجه. اللي بقى لي انا نقدر نبدل السيفه، اما بالنسبه لاباز راه عجبوني هادو. ما بقى لي نقول لكم كان معكم جروب اونلي كاين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت اي ميرسي، الله يعاونكم الاخوان. كنتمنى غدا كلشي يقدر يتخلص معايا، اي بون شونس مره واحده اخرى.